আসসালামু আলাইকুম ওরহমতুল্লাহ আইয়ুহাল মুশাহিদুনা ওয়াস-সামিউনাল কিরাম উকাল্লিমুকুমুল ইয়াওমা ফি হাযাল ভিডিও আন তাফসীরি রু'য়াতিল বাকারাতি ফিল মানাম লিল মুতাযাওwiজাতি ওয়াল হামিল হুনাকা আহলামুন মুনতাখাবা ক্বাদ আবহাসু লাকুম ফিল করিবিল আজিলি ইনশাআল্লাহ আইয়ুহাল মুশাহিদুন রু'য়াতুল বাকারাতি ফিল হুলমি লিল মারআতিল মুতাযাওwiজা হিয়া আলামাতুন তাদুল্লু আলাল ফারহাতি ওয়াস সুরুর إذا كانت هذه البقرة سمينة وكبيرة فإن ذلك يدل على عام فيه رزق كبير وخير وفير لها ولأسرتها وقد تدل هذه البقرة في الحلم على حمل لها في هذه السنة وقد تدل على الرزق والخير الكثير الذي يدخله عليها زوجها في هذا العام وتدل البقرة في منامها على الجيرة الطيبة والخير الكثير لها ولجيرانها ويدل على الاستقرار والمال والخير ويدل على صحة الأبناء وأما إذا رأت أنها تقوم بحلب البقرة فإنها تحصل على وظيفة مرموقة ومال تحصل عليها بنفسها وإذا رأت المرأة الحامل في منامها بقرة لونها داكن في منامها كان المولود ذكر وأما إذا كان لون البقرة فاقع فإن ذلك يدل على أن المولود سيكون أنثى أيها المشاهدون إلى الآن تنتهي المقال ولكم المزيد في المآل وأشكر لكم شكرا في كل حال